ہیلتھ الائنس ءِ ردا علامتی ہڑتال سرکاری ہسپتالانی نجکاری ءِ ہلاپ ءُ ایدگہ لوٹانی حق ءَ برجاہیں۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ہڑتال ءِ سبب ءَ نادراہ گیش جیڑہانی آماچ اَں، چوشکہ اے درگت ءَ نادراہاں لوٹ کتگ کہ 25 نومبر ءَ چہ برجاہیں ہسپتال ءِ ہڑتال ءِ سرا سرکار نوٹس بزوری۔ پولیو مہم بائیکاٹ ءِ سبب ءَ حکومت ءَ ہم پولیو مہم ءَ سئے رند ءَ موخر کنان ءَ 30 دسمبر ءَ چہ بندات کنگ ءِ جار جتگ۔ بولان میڈیکل کالج ہاسٹل ءِ بندش ءِ ہلاپ زہرشانی کیمپ 22می روچے کہ برجاہیں۔ کوئٹہ ءِ سارتی ءَ نودربر کالج ءُ ہاسٹل ءِ بندش ءِ ہلاپ وتی زہرشانی ءَ ریکارڈ کنگ ءَ اَں۔ اے درگت ءَ نودربرانی گوشگ اِنت کہ 23 روچانی زہرشانی ءَ ابید کالج انتظامیہ، حکومت بلوچستان ءِ نیمگ ءَ چہ اسٹوڈنٹ ءِ لوٹ سرجم ءَ نظر انداز کنگ بیگ ءَ اَں۔ نودربرانی جتائیں وڑ ءَ پروفائلنگ بوگ ءَ اِنت۔ کوئٹہ ءِ کاسی قبائل ءَ باچا خان چوک ءَ ہمگرنچ کنوکیں گوشت مارکیٹ ءِ ملکیت نہ رسگ ءِ سبب ءَ گوستگیں 23 روچ ءَ چہ زہرشانی کیمپ لگتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں گوشتگ، مذکورہ پراپرٹی کاسی قبیلہ ءِ ملکیتے، بلے ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ چہ اے در قانونی وڑ ءَ قبضہ کنگ بوگ ءَ اِنت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارت ءُ ہشکیں۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -6 ڈگری سینٹی گریڈ۔ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ بحال کنگ ءِ درگت ءَ تیاری گڈی مرحلہ ءَ سر بیتگ اَں۔ مزن وزیر ءِ ہدایت ءِ سرا 30 دسمبر ءَ ایئرپورٹ سرجم ءَ بحال کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ بنشون ءِ ردا گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ سرا بنداتی کمرشل پروازانی قومی ایئرلائن ءِ چلائینگ ءِ درگت ءَ پی آئی اے انتظامیہ ءُ ایئرپورٹ اتھارٹی ءِ نیام ءَ معاملات طے بیتگ اَں۔ پی آئی اے آیوکیں کمیں روچاں نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ سرا عملہ تعینات کنت۔ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل راحت نسیم احمد خان ءَ گوشتگ کہ ورنا بلوچستان ءِ باندات اَں ءُ وانگ ءُ زانگ ءِ سبب ءَ صوبہ ءِ نام ءَ روژنا کنان ءَ مردمانی دلرنجی گپ ءَ نفی بکناں۔ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل راحت نصیر احمد خان ءَ لسبیلہ university of agriculture, water and marine sciences Widh کیمپس ءِ نودربراں گوں ہاسیں نشست ءَ درستیں جستانی مدلل ءُ تفصیلی پسو داتگ۔ پشین ءِ دمگ کربلا بائی پاس ءَ گاڑی ءُ رکشہ ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسرا دو مردم بیران بیتگ۔ لیویز ءِ ردا ویل ءِ آسرا دو مردم بیران بیتگ، چوشکہ بیران بوتگینانی سیادی کلی حاجی رزاق پشین ءَ چہ اِنت۔ بلوچستان ءِ پبلک اکاؤنٹس کمیٹی، پی اے سی، دیوان ءَ چیئرمین اصغر علی ترین ءِ سروکی ءَ بلوچستان اسمبلی ءِ کمیٹی روم برجم دارگ بیتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ مالی سال 2019-21 ءِ اکاؤنٹس ءُ 2022 ءِ آڈٹ پیراز ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ دیوان ءَ جتائیں واکدار ءُ یونیورسٹی ءِ عہدیدار ہم ساڑی بیتگ اَنت۔ شبلی فراز ءِ گوشگ اِنت کہ کے پی کے ءُ بلوچستان ناشرکاراں پدا سر چست کتگ، امن ءُ ایمنی ءُ ایدگہ جیڑہ سرکار ایوک ءَ گیش ءُ گیوار کت نہ کنت۔ سرکار ءِ کرا نہ کہ مینڈیٹ ہست نہ کہ مہلوک ءِ سپورٹ۔ پی ٹی I رہشون ءُ سینیٹ ءِ اپوزیشن لیڈر شبلی فراز ءَ گوشتگ کہ ما مذاکرات ءِ واستہ دست ءَ دراج نہ کنیں، جبکہ آئی ءَ اے ہم گوشتگ کہ سرکار ایشی ءِ سرا وت پہل بہ کنت۔ سیکیورٹی فورسز ءَ خیبر پختونخوا ءِ سئے جتائیں جاہاں آپریشن ءَ 11 خوارجی ہلاک کتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ ٹانک ءِ چیریں ہال ءِ ردا آپریشن کتگ۔ اے نیام ءَ دو نیمگی تیرگواری ءِ سبب ءَ ہپت خوارج ہلاک بیتگ۔ گوریچانی وزیرستان ءِ دمگ دتہ خیل ءَ دو نیمگی تیرگواری ءِ سبب ءَ دو خوارج ہلاک بیتگ، جبکہ ضلع مہمند ءِ دمگ محمد گٹ ءَ ہم تیرگواری ءِ سبب ءَ دو خوارج ہلاک بیتگ اَنت۔ سی پیک ءِ دومی مرحلہ ءِ دو ہفتگیں ورکشاپ ءَ ساڑی بوگ ءِ واستہ چین ءِ دعوت ءِ سرا پاکستان ءَ چہ 30 ماہرین ءِ ڈل چین ءَ سر بیتگ اَنت۔ پاکستانی ڈل ءِ روانگی ءِ موہ ءَ گپ ءُ تران کنان ءَ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ، پاکستان ءِ واستہ چین ءِ پیشکش ءِ فائدگ زورگ ءِ شریں موہے آ کہ زراعت، صنعت ءُ ٹیکنالوجی ءِ پڑ ءَ دیمروی دیاں۔ مزن وزیر شہباز شریف ءَ انسانی اسمگلنگ ءِ درگت ءَ عوامی آگہی ءِ ہاترا مہم ہلائینگ ءِ تفصیلات ءِ لوٹ کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، انسانی اسمگلنگ ءِ درگت ءَ سستیں گامگیج ءِ سبب ءَ اے وڑیں ویل دوبر پیش بوگ ءَ اَنت، ہما کہ لمحہ فکریہ ءِ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، باندات ءَ اے وڑیں ویل ءِ گرودار ءِ واستہ میان استمانی ادارہ ءَ گوں کمک گیش کنگ بیت۔ امریکہ ءِ دراجیں فاصلہ ءِ دوری بیلسٹک میزائل جوڑ کنگ ءِ بابت ءَ پاکستان ءِ چار ادارہ ءِ سرا بندش جنگ ءِ واستہ آئی ءِ نشاندہی کتگ۔ امریکی محکمہ خارجہ ءِ ربالکار میتھیو ملر ءَ آ ادارہانی سرا بہتام اِنت کہ آہاں پاکستان ءِ بیلسٹک میزائل ءِ پروگرام ءَ دیم ءَ روگ ءَ کمک کتگ۔ آہانی تہا ہاسیں وہیکل چیسس ءِ تیاری ہم ہوار اِنت، آ کہ بیلسٹک میزائلانی لانچنگ ءِ واستہ کارمرز کنگ باں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مندی ءِ رجحان اِنت۔ مروچی بیپار ءِ بندات ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ 1909 پوائنٹ ءِ مزنیں کمی گندگ بیتگ۔ کے ایس ای 100 انڈیکس ءَ 109,170 پوائنٹ ءِ سطح ءِ سرا سر اتکگ۔ آئی ءَ پد مارکیٹ ءَ 145 پوائنٹ ءِ زوتی تیزی گندگ بوتگ۔ 100 انڈیکس گیش بوان ءَ 111,215 پوائنٹ ءِ سطح ءِ سرا اتکگ۔ پاکستان ءَ یک دگہ چکے پولیو ءَ چہ معذور بیتگ۔ ایشی ءَ پد پاکستان ءَ پولیو کیسانی کچ 64 ءَ سر بیتگ۔ حکام ءِ ردا سندھ ءِ ضلع جیکب آباد ءَ چہ یک دگہ چکے پولیو ءَ اثرمند بیتگ۔ حکام ءِ ردا سندھ ءَ پولیو ءَ چہ اثرمندیں چکانی کچ 18، خیبر پختونخوا ءَ 18، بلوچستان ءَ 26 چک پولیو ءَ چہ اثرمند بوتگ اَنت۔ روکیں سال ءَ کراچی ءَ آس لگگ ءِ 1851 ویل پیش اتکگ۔ درستاں گیش 152 ویل صدر فائر اسٹیشن ءَ چہ رپورٹ بیتگ اَنت۔ سینٹرل فائر اسٹیشن ءَ چہ 140، ناظم آباد فائر اسٹیشن ءَ چہ 120، لیاری فائر اسٹیشن ءَ چہ 103 ءُ سائیڈ فائر اسٹیشن ءَ چہ 115 ویل رپورٹ پیش بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءُ انڈونیشیا ءِ صدر پرابو سوبیانتو ءِ نیام ءَ قاہرہ ءَ گند ءُ نند، دوئیں رہشوناں دو نیمگی سیادی گیش کنگ ءُ خطہ ءِ جیڑہ ہمگرنچیں حکمت عملی اختیار کنگ ءِ سرا تپاک کتگ۔ قاہرہ ءِ جی 8 سربراہ دیوان ءَ مزن وزیر شہباز شریف ءَ انڈونیشیا ءِ صدر ءِ اگدہ ءِ سنبھالگ ءِ سرا مراد بات داتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ دوئیں رہشوناں سیاسی، بیپاری، اقتصادی سیادی ءِ دیمروی ءِ درگت ءَ گپ ءُ تران کتگ۔ پاکستان ءَ نیشنل ڈویلپمنٹ کمپلیکس ءُ سئے تجارتی ادارہانی سرا امریکی بندش ءِ متعصبانہ قرار داتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ امریکی بندشانی سرا رد عمل دیان ءَ گوشتگ کہ پاکستان ءِ اسٹریٹجک صلاحیت ءِ مول ءُ مراد وتی وت واکی ءِ دفاع کنگ ءُ جنوبی ایشیا ءِ امن ءُ محکمی ءِ تحفظ ءِ بندش تازہ ترین قسط امن ءُ سلامتی ءِ مول ءُ مراد ءَ چہ انحراف کنت۔ ایشی ءِ مول ءُ مراد فوجی عدم توازن ءِ گیشی کنگ ءِ۔ آئی ءَ وتی بیان ءَ اے ہم گوشتگ کہ اے وڑیں پالیسیز مئے خطہ ءُ ایشی ءِ ڈن ءَ اسٹریٹجک استحکام ءِ واستہ باز ہترناک اَنت۔ مروچی کراچی ءَ وقفہ وقفہ ءَ چہ تیز گوات ہلگ ءِ گمان اِنت۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ اسکردو زیارت ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 7 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ ہمے وڑا ہنزہ، اسلام آباد، مٹھی ءَ 1، پشاور، مظفر آباد ءَ 2، سکھر، بنو ءَ 6 ءُ کراچی ءَ 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔